بس خراب ہوئی۔ اگر تم ارب پتی ہو جاؤ، نواز شریف ہے، وہی دو روٹی کھا رہا ہے، اور تو نہیں کھا رہا۔ ہاں؟ گرمی حساب۔ ڈالر پیسے۔ نہیں، یہ وہاں، یہ پیچھے ہے۔